Çawan baş in, ez dikim hemî baş bin, geştine vîdyoyeka dî. Ev e jê rewana birayê min e. Em ditine dî fikêra pismamê xwe Mustafa bîşte min belkî neyê hazir e. Zanî Mustafa saet 8 spêdê ji xwe re bilê biya min. Û ev hem telefon bo min kirine şibe em em ser me û pa bedê. Ev rikê derkevîn çîne cihekî gelekî xweş cihekî nî cihekî dî. Veca min mêvan jî digel xwe birîn pismamê xwe bî bo min ê birî rêwan û Hinde biçikî dî mêvan me digel xwe birîn di cihekî nî serdanê bikeyn û di li wêrê bîn di pitir nîşa da mexte çime wêrê. Bes em ê Mustafa ecêb zî navend min got di roja deyka dergî veketin. Di were stiyo be di were di were di were oo Mustafa betalat betal betalê aîlê. Xêr hatî Mustafa. Saet çend ji xwe re bû? Heşte. Heşte ji xwe re bû nika saet yek e. Min negot dilê xwe ji xwe re be. Bes ev kamera û vîdeo e û hegên vîdeo sabir ken de hemî vîdeo derkeve di youtubî de şevê saet 10 dubare hêtin. Bro heçke pîtoy pîto bîne. Xwe pîto nahêt. Pîto? Bele dêt. Tu ew pê bele xwe navê În her du çûp in çûp. Ev jî her du pismamên min in û pismamên Mustafayê ne Mustafayê. Ev Usama û Enes her du pismamên çi can in çi aqil in. Mustafa çend e? Çarê. Û tu? Ez çima pênc ev çi şeşê. Çar pênc şeş. Û bîbû bîbû çi heftê. Ne ez çima heştê. Ev jî ku sera hewarî hewar çanî. Çavir min. Baş. Elû xuşîna lawî teyna. Alawî çanî. Me neferekî dî jî hey. Me ku serek xwest bû biçûya girî dê xira siyar kên û beyne wî cî. Û me mêvanekî dî hey Mihemed e em dijne Hemko. Sekene Hemkoyî çend dê cane çend keyfê wetî. Ra Hemko. Bi kî veşîne virke? Bablo. Bablo? Ne ne Bablo e. Cihekî dî ye cihekî dî ye şinî em xir dê çînê. Ewil car e. Yê li Batîfa rexê Zaxo. Xwe dê çîne Zaxo. Te mezara jî ne? De xwe keşxe kê tavê de. Ha manzara avê he. Allah hemkê manzara avê jî eynay. Min tu dîtî. Te ez kî ve dîtim hemko bêje. Tu çi erdekî tu de xwe firînî tu çî. Te xwe firînî paraşutê. Te se kirê vîdyoyê? Ê xweş bû. Tu sava çend hemko? Duê. Sava duê. Ev bende mêvandî jî yadine Edhem û Sîdat. Tu te çi le'bit kir Edhem nefsî le'bê min diketin gamingê. It takes two dikir war diko Sîdat û Edhemî. Erê me kir. Xweş ew le'be? Em û kir em û defter xoda hemû defter xoda me. Ha defter. Erê defter kir tê do. Û te se kire vîdeo min xirê? Xwedê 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 defter kota me me bombelî don. Hemku jî ew diketin Uncharted î. Seke Nathan. hemku te ne Nathan. Ethan e. Nathan. Nathan, Nathan. Ne Nathan. Erê, navê te jî zan. Ev biçikî bi zemanî ji me diyecek lê. Ê jama were verê were tu jî were bitil bitil îşkî were verê. Go xwe der heme baş go xwe der heme dê çîna sefreka xweş ya siyahî ya ser avê mezbeha. Êkî ji wana mihalê bikin ku serê da xefsê nekin rêko dîr e. Xir aqil ne. Ê ya duê wextê çinat avê de hişyarî Erê xwe bin. xefsa xweş e. Wextê çinat avê de hişyarî xwe bin. Û ya ji xwe re muhîmtir mihalê bikin heke mîza wan nemîzan mezbehê de. Bila Bijî mîza min a dê tişta da. Zekîrê Luqman. Dastova hey bro. Tazanî. WC WC deverê mîzî. Kî me re Xweşiya ben. As as. Ez hînamî. Xwe me re vune zanin û ez nizanim. Navê te çi ye? Navê te çi ye? Sîhat. Ha? Sîhat. Sîhad e. Navê te Lawî ye. Lawî ne. Lawîn afwan. Lawî ne? Lawî. Lawî ye. Ê te? Yusuf e. Ev jî Sîrac e. Kurêvî ye mirov zanî. Ne? Navê te çi ye? Sîrac. Ev jî Mihemed e Hemko. Ev jî Sîdad e. Ev jî Mustafa e. Mustafa çi Ev jî Mustafa'yı Masır e. Ev çi ye? Ev ne wî? Merasan. Hiwa. ye. Ev jî bîbo. Elo Hiwa. Ev jî Rêwan e. Ev jî tinime. Giri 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 giri. Edhem yekî re girî got îlla ez dêm. Edhem tu biçîkî. Bes çaxo girî bes ge percemî dî. Erê. Kî Canım xwe ben. nekiriye biçîko dî. Min xwe kiriye xwe. Te bi xwe çekîne. Te çi qisandin? Meqasê. Wan hege ve carek dî. Te seqet kirin. Emrê Edhemî 4 sal e digel xwe beynî jî. Bes bo bite jî gel te yete. Çiko tu biçîkî. Tu serawarî VIP ye. De ala baba de ala saf tîne. Ha gura. Em mêvanekî dî jî hey. Piçiyekî dî. Beni beni ha. بله بینت خوش تبی افریکانو که ام چین اول زوخو با باتیفا دی چینه پارکا سید غزال در کار بره بری در کاره. راستی افریکا گلک گلک جان و اول جرستن کردستان بهشته. او اول جرستن بره که زوخو با باتیفا دی چینه پارکا سید غزال و ملوانگاه سگنی کاچاوا و دی ویدیو کم با شهادن پشتی ویدیو چینه جه که دی دی پاش دیار بید گل مدام بس افریکا گلک جانه دی سکنه چند جانه بره سکی چیه پنو جان جانه اوم گشتینه پارکا سید غزال ملوانگاه سید غزال اوش دیوری دیاره بره مازبه همانه طبعا. راستی علامت ویری گلک خوشه نپنو طبعا. بس سکنه کسکاتی مرتب آه دست راست ملوانگه هم پنو آقا باطیفه. آه بعد جمعون چه دا پیسه گله پیسه گله پیسه اوه اوه حمکو تو جیبینه یخی ما؟ بله من ادهم جرازه کردم گفت چی خوبه آوه چند جانه دونی که بابت ایتن سالار؟ اره خب دفعه پیلا بخو پیلا با دادم بره هوب نه چه بگ بچیم بلا او همکو چه سری بود کابینه بینه چوبی دی خود داویژن دشید خود دهرشان که برداد نبیگه دی چه تولده تا باش خونه بردا آن تو ترسی های اش ترسو به دست میشه یاد کابینه چوبی برده برده راستی گره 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 جانش گیری و جه ما خلیشان که دیو دا جه نیوه یه یکیره و دی یه بچی که اوه خبصا بچی که در پیوی یاد در هر بچی که در آه هم که بوی چوبی بچینه سری؟ چینه کس کسپی؟ در دا بچی آه هم که دیویری شدی دا؟ تو بری؟ ده باش بس شور من ازش مسین که ازش مسین دلم نبینه بده لقمان بگیری باش؟ لو بگیری بای بای همکو خوش همکو همکو چه بو؟ بداتی یا کسی چه با؟ چرا گدی؟ جانه کدی؟ یک دو سه ناشتا کنه وره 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 نافذة چه؟ لاوين؟ اضاف من انت حلو يا جماعه اشکسته. دیوار دیوار الله حامكم ده الله حامكم خذونا بري بصفرة دونا بشمن دونا بشمن ايه اوصل ما فكرة ارجع عمكم عمكم بتيجي شوفوا حامكم شوفوا خوشو هم صعبة تازي قال خوبي نبيدو بس هكي حامكو شو بتشي بتشيك ايه تو شو نبيري يلا بشين ورا شو ورا ورا سلطان من اليمن ايه تدلك انا عارفين تبرد افجر نفر ما تیدو دا حامكو و از پرینم هر چهار بسیار بین تکر عورتن انا حیلات کتن تبيش تبوش كده حوار بله کرا حوار. چینا ابا اوشین. چین آوازر آ چی اوه حالا حاضر فوق ده آه کی حواری بدن آه حرفو شلونن باشن هلا هلا سراج Ama dîvek ço ne dî dî. Mustafa. Dara. Dara Mustafa dara. Hadi bu abi. Hey, dulce. ماشاءالله چند جانه اوه عمری 4 سال عمرش بود و چند زیره اگه صحبت داد کرد با من خل آوه دتن شیماتی داد کرد. تو وقت آویدو. خوش بو؟ ده بینا خوبه ده بینا خوبه ده جاره. دونی که بوده بسکیت ها اینجا بسا بینا خوبه ده بلا. از وی جربینم یوشین وری بیتم ملاوان وری زفرید وری زفرید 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 چت آوه. وری چند جان هست که بس قالك استرجعوا. چونی؟ چجان رنگ جاویده؟ چه رنگن؟ کسی. کسکن؟ آره چت کی؟ خوشه بره؟ او کسی خرا در دا شیمی ادم پالت ادم كيف بزيدا؟ طب هنا فرة؟ وحش وحش وحش. وحش وحش وحش. ديميري ديميري والله قد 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 قد. نادر نادر ساعة جيبوه جيبوه بتيجي آخر بيري أنا البيت طفله. دورة دورة وأنا با تبو كنت تبو كنت ديم. ما اصبح خلاص جب صاب خون خده و شهر قال جب صاب شهر شهر شهر. و بچی لعب دیگه وش هلعب ده ما اصبح بس اولا واستي ورا قال قال خوشه. سگه سگه خونه بچی که آ چی هذا چه بتن؟ نمنه. شي نبيني جي لا ده كيف تبينه كيف مش حمكو؟ بس سگه سگه حمكوي. مثلا فيري فيري خر كيكو بس كده. پارکا سید غزال با تیفا مادینا وریجی من خب تصویر کرد. و دجی وریجی شینا جایی که خوشتر. حمكو جواره من شینا جایی امش بری خلاص بین. جواره من شینا جایی که دیم. ای جماعت خوش بو؟ مصطفى مصطفى بخو بابا گوبری. عم باش 11 حتی بدش 16 نيكو بخوي باشه. باش. يلا بخاطره خاطره بيبو. نبدا چیه؟ وهنده. وهند شو بدن؟ ها؟ شو بدن؟ مش بدن؟ ده الله خاطره ده ورا ده ورا موجه 5000 خاطره تاجي موجه موجه وكي ديار فيري باركا زنبیل فروشه. الویرخی ما هتل های یا زنبیل فروش. ترا میسگینی که داخلی ها چاقه. اوه ریسپشن هتل گله گله که مرتب و باقجه چین ساکنه خرفو. براخ ریسپشن بچه های وکی کافیه که مینی باره گل بره. دنیا پیچه که طاری بو بس مینی باره در کوی. کافیه در کوی بر سنگوی. مصبحة خاصة بس بوتيله دخل فيري جدين جامد فير تصير ديرن گلک گلک مرتب سکنه جوا که چند خوشا وره اول جی سنگی هتل سکنه چند جانا. گلو پال کرن. گلا جانا چگری تو طاری بس بشتارو بابا برا. وصا اسرون بو. نهير مدا. جان چه کردی؟ گره. Gelek gelek cana çi kirî. Kime Aja de me mi de sabah de خالد sabah niye. تشتي وصاي كيما كردستاني. طبعا اف مشروع مشروع ده هر دو بنو يتحجمه شدينا. بله حاجي مش. دست خوشی لید کن شی گلک مرتب جان چی کری سیاحت دوکی والفيري وبابلو وزاق يعني وباتيفا. دهوك خوش كافن حاطونو كه هكذا تزرحو كي اف مشروع حاجي مش ديل دهوك دا گله گله نجا حاطونو جانونو دهوك يا بي جان كري وساگه وجا خلقي باتيفا حاجي مشود ساكن بو باتيفا كري بس اولي بو دهوك كير بوش باتيفا. برا بات دوکی پترش برنده. فاهم شو اللي وري بارا بتر بس. اوه طبقه پنجه. اوه چه خرفه میتینگ روم. اوه اجتماع. خرفه اجتماع. واجهه جی پارک زنبیل فروشه منو. اوه خرفه. ومازنه. گله سوي قلا قلا ما اظن في خرفه راسي. اوه دو نفر کاپل. اوه جی خرفه ساونا بخار. خطنا فضيلة سجل راقية. ابرو ما 1200 تصيد قردين كيلون جيات هارون يا هارون هاتي كرة اصلا دي جيجم ومن برسينا وانا ظن ما بيجم دا بابا دا ساكينة رقم حفت موتيل ساكينة تشو كنت حاطه خوبه. يا جونا جونا دست خوش. اولی دست چه دست بگین خرفه مازن دو نفری گل مستولته و گل خمسورگی دی زبری پشت و پشتی بری بچه وش الفری هیا حمام حمام جماعت کشفت کن بلکونه بسكيت مع شوكليت. بسكت او گلوبال کر بره شل وره و هولاک ما های بره اما درگی نبینه ودا اما حس اما خونی دیا اما خونی برغ وای سه نفری دی مل بره این پیتان هر نفسی تصمیمه بس نخیده. ما غرفة ما برا ويلكم تو اور روم. بالکون جیه؟ بالکونی؟ بالکونی. ما أو جهة. جزيتك شنو كديت. اما خر دورم باس طوريا دورو بورا. دو چور جوینین چور فساقت بچیک. بانو گوید یا مازن بینه دی سر چورا دو باش. ابا تلفه ابا تلفه برا دي خراج ميرم ابا ايش تلفه. چور بی. گوید یا مازن بینه با دی پتر کوین شینیا دو چور جدا بینی. چور جدا هر ایک هزار ابو. اما مازن جیب چور هزار یعنی هر نه دو ابا تلفه ابا تلفه ابا ابا بزاي ابا بوش اخير هر ابا تلفه ابا اوس بابا چو ابا ال تلفه او تلفه تلفه بس بقى بس از تلفون رقم تلفون راسه شو بس نه خو خودی که چک خور برا. برا ناخد والله ناشي. حسابوي ابكي بدك بلا بلا بر تو تلفي حساب تو تلفي بدر اخي تو 15 16 17 18 21 22 23 24 25 26 27 28 32 33 34 35 36 37 38 41 شبيك برا 41 حصانه. دو باش شش نه نه شش شاشي. دو باش شش نفر دیگه حسیب درجه 41 دو باشی شش. برا هر شش ريس. هر کی شش رس اجبر مين اللي باخي دو باش كان. بس كم كوكيش حصولوها. بوب بوب. 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 بده. تجي هرج فري ها بس خوينا 1 2 3 4 5 6 ظهوري هره هره وليكا هره ورقه الون 1 2 3 4 5 6 جدي خبر من تفنا بله بله. لا لا. زحمت بری برا. او جيت انا بنا اباجي أو بنجن. اباجي كارتون ابيتنا اه زدام دو باش كان 1 2 3 4 5 چندن؟ 5 نمه. 5 هرش ما یکی بلد نخوتم. دو باش 6 برا هر یکی. 0.8 ناچو ناچو هوپ هوپ از ایرور ایرور. از برا خوبه. 1 2 3 8 9 10 11 12 13 14 15 15 دو باش 6 0.8 برا هر یکی دو فستق و نیم. درسته. دقیقه ابا دو فستق ابا نیم. ابا نیم خوبه. ابا دو فستق ابا نیم. ابا نیم. راست راست. چیکش کورزونی؟ ابا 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 دوینا. او ویا از چی کم است؟ ابا دو. ابا نیم. فستق و نیم بابا. او دو من و نیم من. ابا دویتا. ابا نیواتا. نه ابا کو. Eve nîve. Ê. Eve jê eve eve bira tu fistaq. Eve Ê, esas. Eve duyê te, eve nîva te, eve êk û nîvê te. Tu nîv êk û dî me efû ke. Bira ez ne adilim. Ez ne adilim bira. Bele valla. De ya bixwe. De kerem ke. Dilê kesî namî. Baza baza. Para xirminê day. Tu bu da baş dikey. Te 5000 dar gelenî 5000. Vê teş me 2000 da. Ben çanda. Te rib'ek da. Hin pabuçi buçi bu vid zîrekin hin pabuç bu para zîrekin ku do başken. Vet eve hebîta. Allah tazî cemaat. Nûke jî demê filmekî. Me sê laptop digel xwînan, sê laptop bu ihtiyat. Hemî gava kêm mobayî bu têştê em zîvê re bigihîn em direng xeranê. Têş saet 11 re dibî ta. Saet çend e nûke? Saet 10 û çend e? Da biçin em dilê xwe vê cemaatê negirîn. Kuruşu dî met heywanê Xewna xwe dîne. Erê xwe Çi heywan bû? Ez heywanek me tu barnakey. Ê. Ev yekê wekî Gilîziye. Yê wekî Cêliye wekî Betrîqa film kortinkek wî hebû. Şinî me heywana so. Çi heywana te baba bira? Tota min ji odem farek ez girtim. Wekî beraz bû. Tota min ser ser min xwe vedo çû. Ê. Farek min xwe vedo daxî destê min da. Ê. Beje leqay ne de heyû. Te gotê heltir dane. Ez dikevekerê reveve sikime diristê dikevekerê tê. Belki ez eger ez leqa day. Kilo işte. Tabii ki laq destê min da kirekerê. Daravi kilvara ki şorba. O cahan te خوşa veri. Oo şaman خراب از برچا خواجه گیری اسمار بوی. هذا جانا لکه جان بوی. هذا عادي ما ناما شامان. کی دیل وری یا بابو. او بيجي جي طار مال عردي هارون تيش نما 20 دقيقة ما تيش رابيت ابدر جاينا بين هر دو خونيادا و دو قفله بيت هر دو رخ بيك و كبرو بگه بيت هر دو رخ بيك و انا بگه کس راضی بوم. انا کس راضی نیم برا خیر. تو راضي نبي نوبة بيدن بيت رخ ديش راضي بيتن بيك و اوه اول درجة بيشي بيت بينم انا سايكانا قفله قفله كسري كل بني بيت هر دو بيك و كان حطا بيت كانش بيت رخ دي بلكوني اوه جانوره اوه جي حديقة و خانة موترنا دش موتلا ما در کوین اکفر بره مقابل هتله درگه المقابل ما چین تشتی خوین ما حاجة خرا كده كاسكودي جانا ها الان میزگاه خواستم پیدا باش بده باشتر بس برا. جه تانگه بره عادی برا راسي مرتبة اوه جيمة رقم حف برقم حفتون هنا ابدو قلبني ما تشتو خور بينك بين خوبه دو نفرك خوبخ چوب ما چینون اندو مینون اندومینون چوباتیفا اندومینون آبت کلینی را جنما جنما برا یه هی هی پیتو اندومی چه کرن شنی توزاوی و خلطاوی کرد سر اما زانم کوچکی کردش نی مکره نه خود نه درسته بلا جماعت کومنت کن اره گلی شفا درسته تو اندومی چه که برا پاش هر طریقه خوای طامب که وقتی اندومی اولی که رخت که دا قالبا دی توزی که سرش نی که گونرم دا تام چیز ندا. دا تیرو خو نگه طام که نگه طام که طام جنایت آقا. طام اویش نه خلطاوی نگه پانی هيك طريقة كوي طريقة نينا انت عنده کوچکی برا Ya baba der bir şey var. Mavi keli. بابا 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 برا olele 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 Bro xabar xiyare. خودی اوه خیاری باتی فوای خوشا پی بازو ازی اوه شدی باتی فوای چه چه دست میدان چلمید. دست مسو. هویل چوا. بينا بس افيرا تشتاكي غريب ما دوبا دوبا از دوبا دا بابا دا تشتاكي غريب اصلا آباد بینم هندی سفره که تنهات آبادان چو پیکیه برخوان باش آف نگرد نه گرم هینه نه ده یک دو سه. Wan ez ber biçim hawayê ver. نکفت عردی ده حالا به دو دست دستگی بشقین دستگی که بگیره ولا لقو صار كان بت اك صار كات اك دونتي يلا بابا به قالوا قدام وين ها با يا كردي يا قوية هذا الشارع. عردي نعم كرسي البلا والهوارة ودي بودكوتا راني ها برتوتون دي خروية. ولا بيا أصدقك أنا مويل تكيه أنا مصور كر كان أخوك بله بیند خوش تیوی و دیار اف جهت اماتینه کمالگاه پارک زنبیل فروش و هر واسا سید غزال کمالوانگاه سید غزال بون و اماتینه موتیل الوری وکی و دیدین. هنشین بنا وری شب خوب بورینن. هتل جی و موتیل جی هر واسا او پارک ملعب جی الوری پرغوا وکی و دیدین. و راخی دیجی ملوانگاه بون و دگل پارک که. و جاوت کفته دورا با تیفا. هنشه سگن اینستاگرام و پارک زنبیل فروش یا سید غزال. یا جی جمهور دو مبنی گل باغون و هر بسیاره که بسیاره سعرام جی لوکیشنی شین پیوندی بکن به هر بسیاره کن و هم گشت دمای گاوی ویدیو گلک سپاس برای خدا و حتی ویدیو کادی بمینم بخیر. خۆزگە لەگەڵتان بوومایە. ئینجا سیرکە جەماعەت ئەو دادە سارە ئەوانیش هاتن. باڵانسەکە و تەواو بوو؟ ئێ بچۆ بیکڕە. ئێ ئاسانە بێکێ بڵێ با بۆ بێنێ. سەیران بێ ئینتەرنێت؟ من بمەڕۆمەوە. ئێستا من چی بکەم؟ ئابۆستە بۆستە؟ ئەوم بیری چۆتەوە؟ ئێستا ئەتوانی باڵانسی نەورۆز 4G بکڕی لە فاست پەی بە 22,000 سیم کارتیشی هەرزان کردووە. بیرت نەچێ ئەم offer ە تەنها لە فاست پەی بەردەستە، هەروەها سیم کارتیش لە 7,000ەوە بوو بە 4,000 لەگەڵ 3 گێگابایتی ئەنتەرنێت بە دیاری. بەخوا شتێکی چاکە، هەم هەرزانیشە و هەموو کاتێکیش بەردەستە.